مشکل بازار میں کچروں کا ڈھیر جمع، لوگوں کو آمد و رفت اور خرید و فروخت میں شدید مشکلات کا سامنا ہے۔ کچروں کے ڈھیر سے مختلف بیماریاں پھیلنے کا خدشہ ہے۔ اس موقع پر لوگوں نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا کہ آواز چست کرتگ کہ بھئی، مئے بازار ءِ صفائی بالکل بئیگ ءَ نہ انت اور بازار ءِ صفائی ءِ خاطرا ادا شہ مخلوق ءِ غریبیں ٹیکسانی وجہ ءَ ادا ہما ملازم ہست انت، تنخواہ گرن، لیکن صفائی نیست انت۔ لہذا اما بل باوجود ہچی بئیگ ءَ نہ انت۔ انو اما بازار ءِ ایریا انچو خراب انت کہ آشکا سبزی منڈی انت، روگیا تا ہر کس بروت انت، پادارا گیگ نیست انت۔ دومی اشکا بکرا منڈی انت، مرگ منڈی انت، بو نیلیت انت، بازار ءِ سینٹر انت شہ کچرا پر۔ لہذا مئے اپیل ہمیش انت شہ حکومت بلوچستان ءَ اور شہ لوکل گورنمنٹ ءِ سیکرٹری ءَ کہ ایشان سرا نوٹس گیرت انت، لہذا صفائی ءَ جلد از جلد ماشکیلی ءَ بکنت انت اور مخلوق اذیت ءِ شکار انت۔ ضرورت اس امر کی ہے کہ متعلقہ حکام صفائی کے حوالے سے فوری طور پر اقدامات کریں تاکہ لوگوں کے مشکلات دور ہو سکیں۔ کیمرہ ٹیم کے ساتھ نصیر کبدانی، وش نیوز، ماشکیل۔